حسبنا اللہ و نعم الوکیل۔ میں حافظ محمد رب نواز، سکنہ تریمن، تھاݨہ وہوا، تحصیل تونسہ، ضلع ڈیرہ غازی خان دا سکونتی آباء و اجداد کولوں ہاں۔ میں 23، 24 درمیانی شب پچھلے مہینے دی گھر ستا ہویا ہمی۔ تے تقریباً 12:30 وڄے ایس ایچ او رانا شبیر تے اے ایس I Asif, اے میرے گھر آ وڑن، بمعہ گارڈ ٻہوں ساری، تقریباً 15، 16 پولیس والے ہن، بمعہ اسلحہ۔ تے میکوں نپے نے، میرے چار ٻچے، چھوہراں کوں نپے نے، ٻیا ہک مہمان میرے جاہ تے ہا، اوکوں وی نپے نے۔ تے اے گھن کے تے ولا شہر اچ سارے اچ پھرن، ٻیاں لوکاں دے گھریں وی وڑدے رہ ڳئن۔ او مطلب ہے جو تریمت شریمت کوں مریندے رہ ڳئن۔ اوندے بعد اے گھن آن چوکی تریمن تے۔ اور چوکی تریمن کولو کھڈ بزدار گھن آن، کھڈ بزدار کولو ولا گھن آن نتکاݨے۔ نتکاݨے آن کے تے میکوں انہاں حوالات اچ ڈھک ݙتے۔ ولا ٻئی ݙیہاڑ میکوں پتہ نہیں، اللہ تعالیٰ کوں پتہ ہے، میرے کسے کہیں امداد کیتی ہے، اللہ تعالیٰ نے کیتی ہے، میکوں انہاں چھوڑ ݙتے۔ بمعہ پتراں دے تے ایندے مہمان دے۔ میں گھر ول ڳیا۔ اوندے بعد میں آن کے تونسے دے وچ تے ایندا پتہ کیتے کیا تھیا ہے، میکوں کوئی نہ پتے، نہ درخواست ہے، نہ کش ہے۔ ایویں نپ گھن ڳئن تھاݨے تے، تھاݨے کولوں ولا جیڑھا نا میکوں چھوڑ ݙتے نے ڈھک کے۔ تے میں اتھاں وکیل صاحب کول آیا، قاضی ثناء اللہ صاحب کولوں۔ انہاں جیڑھا نا مطلب ہے جو میکوں آکھے توں درخواست ݙینا تے ݙے سڳدیں، ڈی پی او صاحب کوں، آر پی او صاحب کوں، آئی جی صاحب کوں۔ میں انہاں کوں درخواست ݙتی ہے۔ اوندا تقریباً او اے اڄ تریجھا ݙیہاڑ ہے، تریجھے دفعہ انکوائری ہے، اڄ میں آیا ہاں ڈی ایس پی صاحب کولوں۔ لیکن او جیڑھا نا، او ساݙے جیڑھے میݙے ملزمان ہن، رانا شبیر، انچارج تھاݨہ وہوا، تے آصف، اے ایس I, incharge کھڈ بزدار دا جیڑھا ہے، او انہاں کوں سݙیندا وی نہیں۔ تے میں ایویں ول پھر کے روزے دے نال ول وینداں۔ میں ہݨ کل جیڑھا نا او درخواست سیشن کورٹ وچ وی ݙتی ہے، کیونکہ انہوں سنوائی تاں میری تھیندی نہیں۔ تے ہݨ میں وزیر اعلیٰ صاحب کولوں وی، ایم این اے صاحب کولوں، ایم پی اے صاحب کولوں وی اڳے میں اپیل کیتی ہے جو خدارا تساں اپݨے علاقے دا تحفظ کرو۔ نہ تاں میں جیڑھا نا ہک شریف آدمی ہاں، شریف شہری ہاں، میݙے نال زیادتی کیتی ہے۔ پنجاب پولیس رات کوں جیڑھا نا ہر کہیں دے گھریں وڑدی ہے، غریب لوکاں دے چادر و چار دیواری دی پامالی کریندی ہے۔ میں خدارا اپیل کریساں سارے وزیر اعظم صاحب کوں وی، آرمی چیف کوں وی، جو اے خدارا تساں تحقیق کرو۔ کتواں تقریباً مہینہ تھیوݨ والا ہے، میں پٹ پٹ تھک پیاں۔ تساں اے، میں کوئی ایکشن نہیں گھدا۔ میں زیادہ الا نہیں سڳدا۔ رمضان شریف ہے، آل منظور دا میں پہلے وی انہاں مہربانی کیتی ہے۔ ایکوں میرا لوکاں دے وچ اے ݙسایا ہا، افسران بالا کوں ݙسایا ہا، میں ایندا شکریہ ادا کریساں۔ سیف اللہ میرے ناں ہے، میں تریمن دا رہائشی ہاں۔ رانا شبیر وہوا تھاݨہ دا جیڑھا انچارج ہے، وہوا تھاݨہ دا جیڑھا رانا شبیر انچارج ہے، ٻیا آصف چوکی آلا جیڑھا چوکی کھڈ بزدار تے ہے، انہاں ٻہوں وݙی زیادتی کیتی ہے۔ تریمن دے وچ رات کوں 1 وڄے میرے گھر اچ آ وڑن، میرے گھر آلیاں کوں وی مارے نے ٻہوں سارا، لیکن میں گھر کوئی نہ ہمی، تریشل تے ڳیا ودا ہمی، تے گھر دے وچوں موٹر سائیکل وی چاتے نے، لال رنگ دا 14 ماڈل۔ میرے گھر آلیاں انہاں کوں موٹر سائیکل نپیندے رہ ڳئے، مریندے رہ ڳئے، ورتے موٹر سائیکل چا کے لڳے ڳئے۔ موٹر سائیکل چا کے اے ڳئے، ولا میں سویرے گھر آ ڳیاں، انہاں ایویں ایویں ݙسے بھئی انہاں ٻہوں زیادتی کیتی ہے، 15، 16 ہن پولیس والے، رانا شبیر وی نال ہئی، آصف اے ایس I وی نال ہئی، ٻئے وی ٻہوں سارے پولیس والے ہن، کوئی منہ ولیٹی ودے ہن، کوئی کیویں ودے ہن، اے مریندے رہ ڳئے۔ انہاں ٻہوں وݙی زیادتی کیتی۔ اوں زیادتی دے باوجود میں ول آیاں تونسہ شریف۔ تونسہ شریف وچ میں وکیل کوں آکھے، اساں درخواست ݙتی سے ڈی پی او صاحب کوں، آر پی او صاحب کوں۔ اوندے بعد انہاں جیڑھا ہے نا ساکوں حالے تک سݙیا وی نہیں۔ اگر سݙیا وی ہے ڈی ایس پی، ساکوں سݙیسی، رانے شبیر کوں آصف اے سی کوں نس سݙیا، ساکوں کوئی انصاف نہیں ملدا پیا۔ خدا طرفی کر کے المنظور چینل والے ساݙے نال مہربانی کیتی پن، اساں انہاں دے ٻہوں بہت شکر گزار ہیں۔ لہذا ساکوں انصاف ݙتا ونڄے، اساں غریب لوک ہیں، ساݙے نال ظلم تھئے۔